الحقيقة هي وجع، إنه يريد والله يفعل ما يريد. العافية تغنيك عن صرف الطباع، والمغفرة في يد خلاق العبيد يا صاحبي. لا عاد تقول لي هي تقع، هي ما تقع من قبل ما توقع أكيد، ما دام ان الطير باشكاله يقع. النذل قالوا في عيون النذل جيت تتخالف الاطباع بين المجتمع، وكل من له طبع راسخ في الوريد. البعض طبعه فاق موضوع الجشع، لا شل حقه راح لو ما بش مزيد، والبعض عنده موهبة فن الخدع، عيفاجأ قدره من النوع الفريد. والبعض لا دراك لو عاش الشبع، من بعد جوعه شاف من حوله عبيد، ما يعلم ان الكفو ما عمره ركع، كلا ولا يركع ولو جوعه شديد. نفسه عزيز عطيته قال مع، يرفض عطاء الخلق مستغني عنيد. الله يا وقت الوجع فوق الوجع، بتجي على من عاش في وضع الحديد. سلامتكم.